سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين إن يكن غنيا أو فقيرا فالله أولى بهما فلا تتبعوا الهوى أن تعدلوا وإن تلووا أو تعرضوا فإن الله كان بما تعملون خبيرا يا أيها الذين آمنوا آمنوا بالله ورسوله والكتاب الذي نزل على رسوله والكتاب الذي أنزل من قبل ومن يكفر بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر فقد ضل ضلالا بعيدا إن الذين آمنوا ثم كفروا ثم آمنوا ثم كفروا ثم ازدادوا كفرا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم سبيلا بيگاني درس کی ددی خبری بیان شو ک اللہ وڑی مختزم کی نبادا موجود مخلوق لری کی نور براولی خدای پاک پدی بانی قدرت والا دی اس پننی درس کی مومنانو تا اللہ پاک وی اید ایمان خاوندانو کونو قوامین بالقسط شیک لک ادریدن کی پا انصاب بانی مخ کی 127 کی ان تقومو للیتاما بالقسط ویلو چه خلقو دیتیم دا پارا پا انصاف ادری گئی دیدے کی وئی مومنانو کونو قوامین بالقسط تنگ پاتشی پا انصاف بانی دا قوام گنی مانی را دی نگران توم ویلے کی گی الرجال قوامون على النساء دا سڑی نگرانان کنٹرولران دی پا خود بانی دا قوام مختلف مانی را دی دیدے کی مانا دادا دا انصاف تا پارک لکو دریدلو بڑی را کل حدیثی قدسی دے حدیثی قدسی دی تویلے کی گی چپائے کے ڈاریک خبرہ اللہ تعالیٰ بنی آدمانو سرکی نو اللہ پاک وی ابن آدم اید آدم اولادا انی حرمت الظلم علی نفسی ما پخپل زان بانے ظلم حرام کرے دے چچا سرب ظلم نکوم او بیاوی انی جعلتو علیکم حراما
او دا ظلم می پتا سو هم حرام کړی دی. فلا تظالمو, نو الله پاک وای ظلم بنا کوي. حدیث کی راضی الظلم ظلمات یوم القیامه, دا ظلم با تکی توری تیری بی. حدیث کرا لل انصر اخاک ظالما او مظلوما, د خپل رور مدد وک ک ظالم دی او ک مظلوم دی. صحابه وی پدی خو پوی گو د مظلوم مدد بو کو, خود ظالم بسنګ مدد کو. وی د ظالم مدد دار چې ظالم د ظلم نه منع کا, نو تا غسروم خیر خوای وکړه. کچریا غزلم باندې لګیای نو خپل خیرت تبا کای. زکا الله تعالی فرمایل مؤمنانو کونو قوامین بالقسط, شیء ادریدن کی کلک په انصاف. شهدا علی الله د دې دو مطلب دی, حق بیانون کی د الله د پاره. ولو على انفسكم, اگر کدی حق بیان کی ستاسو نقصان کی گی خیر دے, خو حق بیانوی شہداء للہ. حدیث کی عمرہ دی قل الحق, حق وایا. ولو کان مرن, اگر کدی یو سڑی بانی با وقتی طور تکلیف او گران لگی, لیکن حق پر خودل ندی پکار, یو مطلب ادا دی. دویم ترجمہ ادا دا شہداء للہ, گوئی ورکوئی دا اللہ دا پارا, گواہان شئی دا اللہ دا پارا. حدیث کی عمرہ دی او پہ قرآن مجید کی عمرہ دی, لا تکتم الشہادہ, گوئی بن پٹوئی. ومن یکتمہا, چکم یو سڑی گوئی پٹکڑا, زړی ګناګار دی. زکه مخکې د طلاق مسله ذکر شوا, بیا د وراثت مسلې ذکر شوې. خامخا په دې کې گواه ته ضرورت راځي. د نکاح مسله ذکر شوا, گواه ته ضرورت راځي. خو نن دور کې د گواه حفاظت نی, که یو فریق خلاف سړی گوایو کی, نو چې د چا خلاف گواہی کړي هغه فریق د هغه دشمن شي. نو کچری مسله داسې وا چې معامله صرف او صرف د دې انسان په گواہی موقوف وا, که خدای مکه د گواہی ور نکړه, نو حق تلفی به وشي او ظلم به وشي. د دې وجه نه شریعت وی کونو قوامین بالقسط, په خدای توکل وکا, کلک ادرے گا پہ انصاب بانی, اللہ تعالیٰ با دی مدد کئی. کونو قوامین بالقسط. ہاں کچری مثال طور سران نندارہ گڑو کسانو کڑی, او اغام معاملہ دا گڑو کسانو پہ روان دشوی, پہ دگا ٹیم کی بیائی او فرد بانی, خاص او فرد بانی گوہی لازم ندا, چه خام خوابه یو فرد کئی. زکه شراکت در طول را گئی. و که معامله دا سوا چه دو دپ گواهی بانی موقوفا وا, نو بیا با دی انصاف نکار اخلی. خیر القرون کل دورو, خیر القرون د پیغمبر علیہ السلام او د صحابه دورو. یو تن غلا اکڑا, چه غلا اکڑا خلقونی وو, پیغمبر علیہ الصلات والسلام لے را وستو. پیغمبر علیہ السلام تے چ مخامخ کنو, پیغمبر علیہ السلام او فرمائل انی اخاله لا اخاله, زپ دبانی خیال او گمان نکم دغنا, شکل نا نیک کاری. نو زما خو پیڑو دا یقین نہ راضی چ دا غلا بدکڑی. او هغه وینا سیبا ما غلا کړی دا. بیا پیغمبر علیہ السلام وی دی پاگل درته دی. هغه وی سیبا ز پاگل نیم,
وینا خیر دے انتظار ورتاو کئی زکا پاگل دانی چی ہر وقت دے روان خبری کئی پاگل پہ یو خبرو کی یو خبر چر تروانا کئی شیخ سے بھی اندلی کی سکولا وی یو کس سکا یو کس تلو جیل تا پاگل خانی تا نو یو پاگلی پا پاگل خانہ کیولی دو وی دا سی خستہ خبری کولی چی دو تعلیم والا ڈیر زیاد لگی دو تعلیمی افتا او دا کم کس چی ملاقات لبل چا سکتلو نو دے دا آغا پاگل خانہ کی دا آغا پاگل نا متاثر شو چی دم رلوی پل سفیخ و رشتے نا دا دے چی کمی خبری کئی دا خلق پاگلان دی چی دے دے پاگل خانے ترا وسترے وی خبری بے کولی و دم را تحقیقی خبری وی زوات حیران شلم وی رمی نکی دے چی دا آغا دای نروزم وی آبل ملگری را توی چی دا وقت رے زجزو تخو بسار چا سرکینی نوی ماغ پاگل سر لاس ملاؤ نوی لاس کرال دکاری تکڑی وی ما تا پتاو لگی دا چی دا واقعی پاگل لی دا پاگل مطلب دانی چی دے ہر وقت پاگلی پاگل بعد حرکات دا سکی چی داغین اندازہ لگی چی دا دماغ درست نری نو پیغمبر علیہ السلام فرمائی لوی دے زان بانے گوائی گئی پاگل چرتنی لگ انتظار ورتو کئی انتظار ورتو کو دا انتظار نپس بیا پیغمبر علیہ السلام والسلام وی تا تا پتا رسوانا تو خوزان بانی گوئی کے المرء یوخذ بی اقراری ہی سڑے پخپل اقرار بانی نیولے کی گی او تا چی اقرارو کنو تا تا پتا دا لاس پا دی کٹ کی گی اغوی ما غلا کڑی دا دا آخرت سزا لاج او تاب نچم ساتا لی بس چی سزای دنیا کے با اکرم یو دا خیر القرون زمانہ وا او یو دا شر القرون زمانہ دا سورچ دا پیغمبر علیہ السلام دا زمانے نا سڑے رستو کی گی اچھے بیایو فیصلہ کی جج دا سڑی تائیدو کی پیغمبر علیہ السلام حیثیت خود ججو وی نہ خیر دے پاگل بھئی نہ دا سے بھئی نہ دا سے بھئی وی نہ سیب ہما غلا کرے دے دا خلق سے ہی بھئی ذکر اللہ تعالیٰ ہو فرمائل گھگ بیانون کی شئی پخپل دا اللہ دا پارا ولو علا انفسکم اگر کد دی حق پا بیان کستا سخپل ذاتی نقصان ہو لینی اول والدین یا دا گوائی مور او پلار بانی ولی نی والاقربین یا خپل خپلوانو بانی ولی نی زکا دا کس مرشتے انسان ترکاوڑ گردی سڑے وی دبا دا زان خلاف گوائی سنگور کو دا زان خلاف گوائی دا دا چی غلطی سڑے تسلیم کی چی کمی او سڑی غلطی تسلیم اکڑاو دا زما غلطی دا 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 زان خلاف گوائی دا نفس نگواری خواہش نگواری چیز دے ززان متعلق غلطی تسلیم کم ہو چی کمی ہو سڑی ہوئی او دا زمان غلطی دا دا پدی آیا تملو کو شہداء للہ ولو علی انفسکم اول والدین اگر کدا خلاف گوئی دا مور او پلار خلاف ہو لینی الان کی دا مور او پلار سمر مناقب دی تردی پوری کپلار کافر شو نو کفر پخپل زائی دے خستا پلار دے خیال بے ساتی احسانات پو سرکے وی کپو گمی اوڑا دا دی گاڑی خیر دے اوڑا دا گاڑی دی زان پٹکا دا بیدین عبادتی اوکو خود دی گاڑی بے بوزی دا ولی دا پلار حق دے او دا مور خوچی کنه دا گواهی مسئله رالا نو گواهی که دا پلار و دا مور خلاف شیوم بے سڑے کئی والاقربین دا خپلوانو خلاف شیوم بے سڑے کئی این یکن غنیاً او فقیراً کلا کلا دا سڑی بجاہت رکاوٹو گردی مالداری و یر دا خلاف کمی گواهی اکڑا
الله وی دا مالداری رکاوٹ نشی یا دی یو سڑی فقر او غریبی رکاوٹ نشی کلا کلا سڑی وی یرا پکیر سڑی رے که گوائی میں اکڑنو سبا کئی اللہ وی ماتا حالات معلوم دی دسر احسان دی که فقیر دی او که مالدار دی خوچ کلا دا گوائی خلاف ضرورت راگی نو پا مالدار بانے بے ام کے او فقیر بانے ام فاللہ اولا بہما زکا اللہ دیر حق دار دے دی غنی او دی فقیرنا فلا تتبعو لعواء تعدلو نو خواہشاتو بنا منئی اللہ تعدلو چے انصافو نکئی اسے نسڑی تا دا رکاوٹو گر دی اللہ وی دا رکاوٹو نندی و ان تلو او تعرضو او کچرے تاسو دا خلک گوئی جباڑول کل کل سڑے گوئی کئی او خبر کئی خوا خوا دے خوا کئی تلو اللہ وی دا کاربوم نکوئی اصل مقصد لنرا دی آغا او دا گوئی ولکہ دا جج مخ کے اصل مقصد واضح کئی نو بیا پا دا صورت کی دا دا پا دے گوائے بانے فیصلہ کی گی نو دے کل آغا دا یا کل دا زائی اللہ وی دا کارمکوئی او تعرضو یا مخڑا وی کستانا مثال تو رسر کستا پسی را دی لے تو لعل و سرکے نن بشی و سبا بشی تیاراس کس در دی تویلے کی گی مسئلہ دارا چی کم سڑے گوائے لبوزے نو که دیاری ماری دیاری بولا ورکے او که دیاری مارنی مالداری نو دلار خوراک پا پکے چی سنگ کور کے کئی ککور کی چرک خوری نو آلتا ہو پی چرک خورے ککور کی دال خوری آلتا ہو پی سڑے دال خوری او دتلو راتلو کرئی دا ټول اخراجات پا سڑے برداشت کئی خود دین علاوہ پا گواہے بانے زیادی پیسے اغسطل دا حرام او ناروا دی فلا تتبعو الہوا ان تعدلو و ان تلو کتاسو جبک گوئی او توردو یا اعراض او ڈڑک وینو فا ان اللہ کان بما تعملون خبیرا پا دی آنو بانو بانے خدای پوئی گی اللہ تعالی خبردار ذات تے نو یا ایو الذین آمنو باللہ بیا مومنانو تا اللہ تبارک و تعالی و فرمائل چے کمو کسانو پا جب ایمان را وڑے دے آمنونو دا ایمان پزڑ سر را رائی یو جب سر ایمان دے یو زڑ سر ایمان دے نو گورا مومنان بیا موی اگر که پا جب بانے دے اللہ وی دا جب دا ایمان آمنو زڑ تخکتا کئی باللہ پلوی اللہ بانی ایمان را رائی ورسولی پا پیغمبرانو بانی پا اللہ بانی ایمان دا دے چھے اللہ سر نہ ذات کی سوک شرکشتے نو سکا صفاتو کی سوک شرکشتے یوازی دے مشکل کشا دے حاجت روا دے پا رسولانو بانی ایمان دا دے چھے سمرہ انبیاء کرام علیہ السلام راغلی دی یو لاکھ سلیری زرا کم و بیش پا دے ٹولو بانی ایمان رارل چلا حق و سچ دی والکتاب اللذی نزلا او پہاگا کتاب چی لگ لگی نازل کردے پا خپل پیغمبر پا قرآن بانی ایمان لرل والکتاب اللذی انزل من قبل پہاگا کتاب بانی چی دین مخی نازل شوی دے چی انجیل دے تورات تے زبور دے پا دی کتابونو بانی او صحیفو بانی ایمان رانل چی داد خدای کتابونو خروستو پکی خلقو تحریب کاری اکڑا او دارنگی غلطائی پکی اکڑے پخپل یہود قائل لی ددائی پادریان دی سایانو قائل لی چی زمونگ پا دی کتابونو کی باقاعدہ طور بانی غلطائی دی دنورو کتابونو حافظان نو دو قرآن شریف حافظان دی زبر زیر محفوظ دے لہجہ محفوظ دا معنی محفوظ دا تفسیر محفوظ دے تراجم محفوظ دی دیو ذریع دیو نقطی برابر
دے کے غلطی نشتلان کی یہود دمرا کوششو کو قرآن مجیدوں نے چاپ کرو پائے کی مختلف قسم غلطی آیاتون پر خودل او کتابون او قرآن مجیدوں نے مفت تقسیم کرو خوچی کل مدارسو تورا سیدل او خلقو تورا سیدل نو وڑو وڑو ماچومانو بکی غلطی معلوم اکڑے جی دے کے خدا غلطی دا دے کے دا غلطی دا دے کے دا غلطی دا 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 قرآن حقانیت تے و صداقت تے اللہ فرمائل پہا غا کتاب بارے با ام ایمان را رہی چھے اللہ نازل کرے دے چھے دا قرآن دے او دا دین مخ کی کتابو ندی ومن یکفر باللہ کمی اسڑی چھو کفر کا پا اللہ دا اللہ ذات نے انکارو کو صفاتو نے انکارو کو ملائکو نے انکارو کو چھے ملائک نمنم لکا سر سید احمد خان او دا غڑیر ملگری وکتبی ہی دا کتابونونا او دا رنگی دا رسولانونا او دا آخرت تردینا فقد ولا ظلالا بعیدا دے گمراہ دے چھ پدی کی دا چانوں میں انکارو کو بس دے دا سے گمراہ شو چھ دے دا پدی حق الاربانی در آسا میدون دے فقد ولا ظلالا بعیدا الان کی قرآن مجید دا دے ہدایت کتاب دے کم خلق چی دی سر سورا سنا سا درجہ کے تچ دے آغا خلق آغای پر احراس بانے خدای پاک ساتی آغای شاد او خوشال شاتی دا علمگیر بادشاہ دا دیر نیک بادشاہ تیر شو دا دزوی او حفظ او کدو قرآن شریف نو دا حفظ پا ختم کی دا دی استاز و مولا جیون بے ورتوی دیر کتابوں نے لکلی دی زمانگ پا درس نظامی کی دا دی صاحب کتابوں نے الولو لکی دی نور الانوار وغیرہ دا اصول فکی نو اغا فضائل ذکر کول چھے یو تاج با پسری گی علمگیر بادشاہ دیر زیاد خوشا لو پاگا ٹیم کی دا علمگیر بادشاہ پلار شاہ جہان ام ناس تو شاہ جہان را پاسے دا لاؤڈ سپیکر تاو درے دا وی تاج با علمگیر تا پسری گی اگر کا زمان وصیف اس کڑے دے خو تاج با خدای علمگیر تا پسری وی علمگیر دے زماز ویشی دے دے قرآن یاد کنو تاج با ما تا پسر شی مولا جیون تے وی دے مورید تا دے ہو آیا چھتا نرش زوی با دا تعالوام چھتا حفظو کا علمگیر بادشاہو ماغا ٹیم کی لارے اگر چھ جواندے ہو خودے بوم یو سینئر وزیرو او دارنگی کافی عمر قرآن تو لگی دو قرآن شریف یاد کا بڑا والی کی نو دا یو ڈیر لو اعزاز دے اللہ وی ایمان را رئی پا دی کتاب بانی ایمان را رل دا دی چول پی زان پوا کئی دا عمل کولو کوشش پا پی سڑے کئی او کم کس چے انکارو کو نو دے گمراہ شپلر گمراہ سرام یہود او نسوارانن دا بے حیائے دا مواد ولی رو باسل چی خلق دا خدای دا کتاب نواری کنی دمرا کافی ٹیم دے خلقو سکا او کتا سو خیالی ہر سڑے مصروف دے موبائل سرا دو ملگری بناستی دی یو بلنبا بے خبری ہر سڑے با خپل غم کی نو چی کل یو ملگری دا بل ملگری نا خبر ندے دا خدای کتاب تا بس سو اخور کی تا سو گو رہی دی سکولونو پا کتابونو کی دا انسان اگا ابتدا لکلے دا وی دا انسان ابتدان بربندو اصل شادو گے ہوئی حالان کی دا دا قرآن دا نصوصو نا بالکل خلاف دا ولی دا حضرت آدم علیہ السلام بارک ان را دی ینزو عنہما لباسہما جی شیطان کا لدی دوارا او خیول نو کپری تینو باسلی انسان بربن نہ دے انسان پیدا ایک سرہ کپڑوں کے دے خو چونکہ یہود او نسواراو پلاس کے منگلو بی بو نو کہ امریکہ شادوگانو نو با آغا رس دو دریاف شویدہ نور دا ٹول خلق سمدم خلقو نو بہرحال ینزو آنو ما لباس او ما دا لباس تے انسان فطری چھے دے دے اصل کی داوئی چھے دے بربن دو دے بیا دوبارہ بربن گئی الان کی دا لباس او کپڑا حیاداری دا دے انسان پا فطرت کے داخل لے نو دا سمر کوششون چنن یہود او نسوارا کئی
دا دی دا پارا چی دا حیا یو لوی شعب دی ایمان دا آغا دی خلقو نقد مجی اللہ پاکو فرمائل چی کمی اسڑی انکارو کد اللہ نا دا ملائکو ناو دا کتابونو نا دا کتابونو نا انکار دا سکنو وی چی دا قرآن نمانم ورسولی ہی قرآن شاعت و غردائی دا قرآن تعلیمات شاعت و غردائی فقط ول زلال بعید اللہ وی دے دمرا لرے گمراہ جو چھے دا دا سمیدوڑو سلار نشتے ان اللذین آمنوا ثم کفروا خوبیام وی اللہ وی چھے کمو کسانو لا اللہ دی ایمان دولت ورکو بیا مرتد شو بیا پی اللہ پر زون اکڑا ایمان راڑو بیا مرتد شو ثم ازدادو کفرن او بیا دی کفر کی دمرا حد تورا سیدہ چھے مرگ ون را گئی اس خدا پاک دے نبخی او ندے پس ملار بانے روانے زکڑی را گزارا و سر اللہ اکڑا کفر اوکا دی ایمان دولتی والا ورکو بیا کفر اوکا بیا والا دی ایمان دولت ورکو خود ایمان نے یو ٹوکا جوڑا کڑا نو چے کم خلق دین سر ٹوکی کئی اگئی پا آغا گمراہی کے برقرار پاتی کی لم یکن اللہ لیغفر لہم نو خدای دا سندے چی دیو بخی ولا لیہدیوم او دا سندے چی دی پس ملار روان کی چی بس یو دلی سڑے خطا چا بیا خطائی دا اللہ نسوال استقامت او پر اعراض بانے دے تگ نوی فرمائے لیا ایوہ الذین آمنو اے دی ایمان خاوندانو کونو شی قوامین اکلک ادریدن کی پہ انصافو شہداء للہ حق بیان ان کی اللہ دا پارا ولو اگر کد حق پا بیان کی نقصان استاسو دوے مترجمہ شہداء للہ گوائی گوائی بیان کئی دا اللہ دا پارا گوان شئی دا اللہ دا رضا دا پارا اگر کد گوائی پخپل زانو نبانی اویل والدین یا پا مور او پلار بانی اویل اقربین یا پا خپل نزدی رشتہ دارانو بانی ایکن غنیین یا داغتن خلاف گوائی چکمتن مال داری او فقیرن یا دکمتن خلاف گوائی آغرب و محتاج بی وسی فاللہون اللہ تعالی دیر اقدار دے بہما ددی دوالونا د مالدار مالداری رکاوٹ نشی د فقیر فقیری رکاوٹ نشی فلا تتبعوا الہوا د خواہشات تابیداری مکوئی انتا دلو دا چی انصافو نکی تاسو او گوائی پٹا کئی و ان تلو کتاسو گوائے تیم کی جبکا گوائی اصلی مقصد دا نرازائی او توری دو یا قصدن اعراض کوئی فإن اللہ نو یقیناً اللہ پاک دے بما پدے ہر چل بانی تا مرون چکوئی تا سو خبردارو یا ایوہ الذین آمنو اے دی ایمان والاو چی ایمان مراوڑے دے پجبا آمنو ایمان را رئی پزڑو باللہی پلوی اللہ او داغ پرسولو والکتاب اللذی او پاغ کتاب چے لگ لگے نازل کرے دے پا دریش کالا کی پخپل پیغمبر بانے والکتاب اللذی او ایمان را رئی پاغ کتاب چے انزل من قبلو چے نازل کری دی دین مخ کی پیوزلا ومن یکفر نو چاچے انکارو کدلو یا اللہ ناد پرشتو ناد کتابونو نا ورسولی ہی دا پیغمبرانو نا والیوم الاخر او درد رستنائنا فقد ضلانو دے خطا شو پا خطائے لری سرام ان اللذین آمنو یکینا غتنان چی ایمان راڑو ثم کفرو بیائی کفرو کا مرتد شو ثم آمنو بیائی ایمان راڑو ثم کفرو بیائی کافر شو مرتد شو ثم ازدادو بیائی زیادی دو کفرن پا کفر کی لم یکن اللہ نو دسر ندے اللہ چی بخنو کی داسی کسانو تا چی ٹوکیو اکاڑے کئی دو خدای دین سرا
ولا ليهديهم او ند الله پاک چروان کی داس کسان پنی لاربانی یو تنوی سمر بیماران دی شفای کاملہ جن مستمر نصیب کی سمر قرضداران دی اللہ قرضو بوجو نبی آسان کے لئے گئے توفیق ور کی سمر بی اولاد دین ایک صالح اولاد ولور کی دچا اولاد نا فرمان ایتی تاد گزار فرمان بردار کی خدا دا قرآن دمون دی نجات ذریعہ اگر دے دے جنت الفردوس پر تو ذریعہ اگر دے صحیح عقیدہ اخلاص زمون نصیب کی دے گمراہی او دے بیدینے دے جوننا منگا دے بچ کی خدای سمرا مردگان دے اسلام چلی قبرون دے جنت تا باغچون باغچا کی سمرا بیماران دی شفائی کاملا جن مستمر نصیب کی شیر پرزن لانی دی خورکائی دا آغا بیمارا دا دعاوتو کی چو خدای پاک صحت کاملا جن مستمر نصیب کی نور دے چا کورونو کی بیماری دی ویلی ندی خدایا پڑکی را دی چی دعا دیوشی خدای دے چاہ پکورنو کس قسم بیماری دی ہر بیمار تا تا معلوم دے کناری ندی او کزنا ندی خدای فضل پیو کی شفائی کاملا آجل مستمر و تنصیب کی آجل مستمر و تنصیب کی خدای من جو اندو تا دنیک عمل توفیق را کی خدای من جو اندو تا دنیک عمل توفیق را کی خدای من دو قرآن تابدار کی خدای قرآن زمان شفارسی کی شفارس او جگڑے زمون پا حق کی تسلیم کی خدای دی دورا کی سوکم سکس متاون کی یا تاون اکڑے دے یا اندکی رادہ لری خدای قرونو کی اموالو کی جانونو کی اولاد کی برکت کی اجرونو سوابونو کی سر پا سر بانی جریب کری خدای کم ٹیم کی تزمون نساخ دے دا عظیم کلمہ پا جببانی جاریو لری جلا الہ الا اللہ محمد